ء وتی راہ بری ڈس منصف شراں۔ من پھولا کناں نی شے چے فیصلہ ایں، میا کن تاڑا نئے دگ رائیں، لا بند پندیں ہزار خطرہ ایں، شیطان بورے چڑگ بے نفع ایں، ضرور جنگلاں جاگہ درائیں۔ گٹ سمندر سپیلیں سیاہیں، سودوغ والا ہر با تباہیں، گیر گمرانی ڈکھی تلائیں، چو شاعرانی رابو چڑائیں۔ گجون چپون شیشن کسائیں، پشی جگ پردہ گڈا چے مزائیں، وتی عیب پشت نے جندا سمائیں، کھئے امتی ء ششت و صفائیں۔ یہ خالقیں پاک عیباں درائیں۔ شما جانتے ویل پریں، اے گو اولیانی شاعراں گونی کا۔ نی اگر آرگیں گال وڑے ما کنگی تیری را دیں ٹوٹا بچ۔ پنچی نا۔ ہاؤ۔ ہمے دیما مثال ہے کہ کنی خیران جب۔ نی ہمے بات۔ نا، ویل ہمے دی پر۔ ہما گد باز دستان سے۔ دستانی تو ستی مکنا۔ لازم یہ دیما ہمے یا بک کنی کرت نہ کنے۔ اچھا۔ بل۔ نی رکلیں تنگ نقصانی مرچی سے نی رنانی خیر تو میں بلا چی ما کنا نانی جمعہ۔ رنی یہ پھر ما چی کنی نا یہ دستان گائے جوان فلے لائی۔ تی فلے تھا نا، تی فلے۔ تھا۔ ہما بزدار والا مسئلہ جائے، ہما میں، ہما بزدار جواب داتا ہے۔ ہاں بابا، شوق تو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع بسم اللہ، کلام برکتی گا، اللہ اکبر بڑا حقی گا، مولا فتح کن کرم نازلی گا، عقل تمام اس میں غافلی گا۔ یا عادت سانگے میں شاعری گا، جما جنو کور پنداش میں تار مہی گا، مجھے خبرے کے دنا واقفی گا، کو پیش کی میں کو حاضری گا، لوری چروخیں ترے خلق دیا۔ یا بانگنے جیر گفتا منی گا، شعر بلوچی برے محکمی گا، نیازاں دیا نور بخش لدوی یار، من بازیں سلاماں گوشے برادری یا، نور بخش تو ہوں سودویں وسری گا، منی نیاز ارزاں سنوں تادلی گا، یار زجے طلاق کے منا شے پلیا، چونکہ شاہ دور نیخوں پر روزیں نزی گا۔ چے والدہ دست تو مولندی گا، تو ایک بچ مولندے گے دا ہمسا تلی گا، شاہ برمے چہ دست منا مرمری گا، ای جدے مثالے بس دست پلی گا، چونکہ لوری مرے تا کنت تو بدیا، گڑا پھولے نواب چنگا کری گا۔ چے خار آختش من زندگی گا، اکشے پاگلا دستوں راستی گا، شاہ دن ریم راست ام کوفگی گا۔ شاہ دن ریم راست ام کوفگی گا۔ شاہ دن ریم راست ام کوفگی گا، گو چاندیں عقل نہ صحیح سرپدی گا، لولا جسے سستی بادری گا، دا مڑ باطنا چنکگاں آئری گا، میں روح ولراں شور کن وزدی گا، ارمان کہتن شے عقلی گا، شاہ بولگیں شو ہمیں شاعری گا۔ بنا سوچ سمجھا کنے راہ دریا، نی نور بخش نامہ گراں گیشتری گا، ترا مہر دینا مروزہ گلیا، می گفتان فن دے سرا سیدسی گا، ما ہر شاعری گونج تا منشی گا۔ لیدار بزدار مری بگٹیا، روجھن مزاری گو گوریش دریا، کھوس گو قیصر گراں سرجنی گا، کل انتہا دستاں یر دیا، تئی نام ظاہر کتوں صدری گا۔ ترا سربرا لیکتوں مستری گا، مداکی وست ترا کاشری گا، ترا معتبر گوانچتوں مندری گا، دلاں بے خیر انجام تکا تری گا۔ نوا دین دروہا دیا لانچتی گا، نوا چابکے دوست پھیری بھڑی گا، راجان دکے کھی آپتی گا، تو دا ہر دمے دست منا غلطی گا، منا چشمانے میں سر حاضری گا۔ مئی اندر بلائے مزن پاوری گا، ماسٹر نسنداں وتی خاطری گا، اگر داشوے نہ ترسا وتی گا، من سان ہر توکیں کل زندگی گا، من ایرگیں گنوخی نیاں پاگلی گا، تو ہر ٹک بندے مکھاں سوہوی گا، من حاضر جواباں دز بستگی گا، بلکہ تئی زندگی گوستہ بے صابری گا، تئی زندگی گوستہ بے فخری گا، ترا من صابرے سیوساں صادقی گا، نی چٹ دانا گوشاں پدری گا، جوان چین خطہ گو بے صابری گا۔ شیطان سنگ کھسا ہمکی گا، شاہ نواں من نسی ناقابلی گا، ما اقبالاں وتی عاجزی یار، من باز گھٹاں نیاں پیلوی گا۔ منا ذائقہ موت خیر چپگی یا، منا خاک چونڈی شمے گل زمین گا، منا زاری ہیں رب زوراوری یا، من گناہگار غفوراں منا جگ سہی گا۔ من پارتیں کل آقا چ بی یار، صدنام چکار کاں حاکمی گا، شاہ قوم بزدار موراں جسی گا، من کلہ براستیں مزن کستری گا۔ بوراں متاشے بنا شارعی گا، گلاں مزیریں داتا مڑی گا، ہوسے حرامیں پشے براوری گا، شدے بلوچی گوریں ہر کسی گا، ہر چوک چے گرندگیں بے جوڑی گا۔ من گٹا مخص نا جائزی گا، تکبر جوانیں حضور امتی گا، صبر مرادے پہ ہر آدمی گا۔ مئی تاڑ سبزیں بنا ماہلی گا، جسا لو قلم مار ملخیں وہی گا، من بیٹ سنگا نیاں حافظی گا، من ہر سب سگاں مزن سینگی گا، من ٹیکیں حضور ہیل اللہی گا، بلکہ مئی چیز گار دے من سجلی گا، نور بر دلا سوچ کاں کری گا۔ صبر ترا داسہ مولا کریم، آتی سوترا بول شہ صبری گا، دو ٹوک درگیج تی پاگلی گا، ہونے کسی پٹ کم کلی گا، شوندا بدلا منا آکلی گا۔ گوشی کہ مزار پوک سک تم دست تلیا، منا گے کار دست ایک توکا تلی گا، من چکی نیاں لال ناصر تلی گا، منا کل یاداں دلا حافظی گا۔ تو بے میارہ کو راشونی گا، گا، صبر حوصلہ بازرے سنگتی گا، مئے چوڑ یکم سیماں دریگا، اے بانگھنا ساپراں دیگریگا۔ وثی کشتگیں کرد موراں تریگا، فصل واژہ ایں دیر پگہیگا، استاد غوث بخش اول نمبریگا، نور بخش لدک چیر کوسلیگا، شاعر غفوراں سر ماہوریگا۔ مئی نیازاں نگوشیں سمیں گاہوریگا، مدیسا نجومے دراں کولریگا، زمین آسمان کل دھند و مژیگا۔ بشام لہراں جسا کھوکریگا۔ ہوے پس ما مئے ملن جوہریگا، نواں دین، ہوے پس ما مئے ملن جوہریگا۔ کنو خیر انجام خوش نے دلیگا، ہر پاگلاں دی بوتا کوتہیگا۔ یہ تک بے موسمیگا، نہ پندے سرا بے منا کوپریگا، من چپ چاپ حق کھنا لازمیگا، گشاں سید خانار نت پناریگا۔ اصل بنگ ہے تے لدک پلیا، پچے گنٹ تے جان روزین زیا، زیرے علاجاں مئی خاطریا، یار مئی ڈاکٹر ورتگا ملتنیا، من خند نئی پر تو کمپوٹریگا۔ وہ وشیں دفعہ بول سے واسریگا، کہ ناما نگراں ہور مئی تیگا، ترا پچ کاراں پکانے اڑیا۔ ترا پچ کاراں پکانے اڑیا۔ چے بھلگا برات ڈنگا رویگا، دگے شنودیں زراں ظاہریگا، مئے کوفگاں یک پر میچیگا، جرماں نواں لد منا اے کھلیگا، کھلی کچ تے کیلاج من گریگا۔ اکو لڑا گوں شیر سر گلیگا، شیر سر گلیگا، اے نیکو بدیں روشکاں گوں نصیبا، کرزاں شریخوں دمیں یر رہیگا۔ ارتھی ارواہ نمن من سکریگا، برو نکلا تک دھکاں ولیگا، کنڈگ جوانیں مڑا زیادہیگا، متھاہاں اشتہ بے خدشیگا۔ نہ تانہا جمنا دفتریگا، نہ تانہا لوٹ گے نزبریگا۔ چا لوڑی فروخیں بیا تترنا، گفتاں منیگا گرے دل تو جانا، نی نیازاں بڑیگیں جے سید خانار گفت، اے تئی سوال ءِ جواب ءِ روانا۔ ترا شاعری گوانکیاں باقی زمانہ، استے فضولیت مئی امتحانا، اول مادگے پیشگیں توک خانا، مئے رند پوری نہ جن اشکانا۔ اگر بھلگاں مت وت سوچ دانا، سری منزلا سوچ دے بے مقاما، وتی حال تا گند پدا بے ملاما، جنگ ملے گار قوم کھیترانا، شار چے منزلاں رستگا ناگمانا۔ من گفت کافی کتہ درمیانا، مئی فیصلہ اول گو شاعرانا، منبر کتہ تو ہمے کیس نیامان۔ تو کہ شاعری چینے لال دانا، توا ابلیس مزن کوچ خانا، ہر گند پٹے برے بو گرانا، مئی ہر سے طلاق کپتئی جنگ ترانا۔ ماند فارس دینا، منا مرد بھائیتی گستے ہیں زمانہ، گفت نی سو دہی تیر کمانا۔ مئی تیر اگا نہ بہ انسانا کہ مئی ہپتا پڑھائیں تری چس ہمادین تشک آ مرد دست ند مار بیت کینو، آند چپ تگا بیترو مئی گڈا مزاتش۔ لیکن آ مرد سنا منا نیاؤں۔ من گوشتہ قلم کاغذا لکھ خطا پڑھائیں، تلی پھوک چکا چٹی ہوائیں، برو سجنا مل پھولا کھنائیں، شاعر غفورا مئی گالاں سنائیں، گوش ما حاکمی بندہ جدائیں۔ ترا کو روزے زہیا چے جھگڑائیں، چو گندگ ہووخا شہ جہلا غذائیں، ہمے شاعری نہ ردے بے سماہیں، نہ اندرا پھش نہ اجاورائیں، بکو جنگ بیتہ بکو مورچائیں۔ گوش چوکرانی می گو تو صلاحیں، گنوخا گنوخی اگا دیائیں، تو وسریگا شعرا مٹائیں، بزدار لیگا نرا جاڑائیں۔ نہ تھانہاں جن چوٹاں گرائیں، نہ تھیگیں چھریاں جندا وہائیں، چو بے وقوفے کا کارے بغائیں، تری بی جنگ چھیڑو دانا جوائیں، وتی راہ برے ڈس منصف شرائیں۔ من پھولا کھنانی شے چے فیصلہ آئیں، میا کن تاڑا نئے دگ رائیں، لا بند پندیں ہزار خطر آئیں، شیطان بورے چڑک بے نفائیں، ضرور جنگلاں جاگہ درائیں۔ گٹے سمندر سپیلیں سیاہیں، سودوغ والا ہر با تباہیں، گیر گمرانی ڈکی تلائیں، چو شاعرانی رابوں چڑائیں۔ گجون چپوں شیشن کسائیں، پشی جگ پردہ گڈا چے مزائیں، وتی عیب پشت نے جندا سمائیں، کھئے امتی ششت و صفائیں۔ یہ خالقیں پاک ایوان درائیں، ستار پوش ہما لاتمائیں، منا شاعری نی چو خضر دعائیں، زبان باز بولی چما حیائیں۔ دلا لکھ ٹوکیں دفعہ جندرائیں، ما گنڈھن پھولن من یہ تواہیں، شاعر تمنا سلے خیر خواہیں، بزدار لیگر منا ینگائیں۔ تئی دستان دامان یا سبلیا، ما دگال ٹپو سنے سجلیا، تو دعوی تڑے تا پارودی زیا، بلیا ندا تھے می گردیں پلیا۔ جتھائے ساتھ تھانا منا غلطیا، تئی ہمتیں تانک مئی کاہلیا، ہزار کار کھفتاں کو سیما دریا، وتی پانچ داتاں نر پہ نریا۔ ہمڑا ہندیا منا گوشتگ وتی ہمتاں ڈس کو سہرا سگاراں۔ من گوشتہ تئی ہمتیں تانک مئی کاہلیا، ہزار کار کھفتاں کو سیما دریا، وتی پانچ داتاں نر پہ نریا، شار برک تو تو کھرگ بنیا، شیلاچ کھشتاں کو گجڑیا، شہونا کھتہ سیر ہشکیں زمیا۔ ما ناما نگراں ہور مین تیا، نما تڑ سمجھے شرمندگیا، سرو اول سیگا میر چاکریا، ترا پج کارا کہنے اڑیا، مزا لوڑ ستوں چو پوکے تریا۔ ترا رتکیگاں جوریں بدیا، ای سوٹ کو تیگا جتوں یہ گھڑیا، کماد گڈ ستوں بے لیکویا، جینتوں وزیرا گلاں کتیا، واسطے کمالیں کو بے باوریا، میں تاں حجمیں ماشتا لنگنیا۔ منا چوک سیالش ایما وتیا، پچے کھور ڈانگا جنے منصفیا، گوشے مثلاً حدیث نبیا۔ نئے سلے پوختہ ء بے غیرتیا، نئے قاضی سچارو نہ ششتگیا، مئی دفا بستگا بلکو مے رودے زہیا، منا پھولگا میل نت ڈاونیا، ترا پوہگا شوندیا سیبتیا۔ نیاں گنگ دامبے کو تیگیں چھریا، دلا داشت نو خدائی گلیا، عمل خلق تے گوں نیک بدیا، پچوخ رب وتی امتیا۔ عمل خلق تے گوں، عمل امت تے گوں نیک بدیا، پچوخ رب وتی خلقتیا، غیبت فحشی حسد کافریا، مومن براتوں کلیں آدمیا، انصاف لوٹی میر عمریا۔ تھئی گورایاں روش ڈیواشا نا سرپدیا، نہ دز کنگڑا بال آہری ذریعہ، تو گی کارواڑے کو ٹوکا پدیا، بکو لک کشت پہ یکو بدیا، ٹورے تمنا سرا سردریا۔ مئی راج دیتے بے واژہیا، بیا شی ہلا نہ گٹے لریا، درما گرتو پہ تئی خاطریا، مئی پنڈگ توانے نہ لیکھا گیا۔ مڑاری ملاسی ہما بورچیا، آ حقا دزانی پھلی ترکڑیا، مئی نام سید خان منا نوکریا، بامبو رائفل مزیں کمپنیا، کاہان شہر کو قیصر مریا۔ توک رودی زہیا زڑتہ وڈائی، سل بے ملامیں شیگیں خطائی، پدی خواستہ ٹوک گوما نواہی، منا تور وے بشک باز خدائی۔ دومی من گوشتہ مہرواں سادنا موالا، یا خدا رحما بیار، ریز دے ڈکھ غضب قہر سختیاں میار، مومناں کل مومنیناں نیام تا ننگاں سیار۔ مومناں کل مومنیناں نیام تا ننگاں سمار، بشک ایواں امتگاں خالق پروردگار، دل میں چھولیاں ورگیں شور پوڑیاں سوار، روکو بالیگاں رلتا لہر برشماں اوار۔ ڈوبرا شیشہ کلتا ظاہروں کن کنار، بیا لوڑی تتروکیں تئی کو شاعران وپار، سر کنے شاعر غفورا می گال ٹپو دو چیار، گوش ما اشک تو ریلاں سنتوں تئی زبان گالوار۔ بڑز جھکیگا شلت و چکتے تندا ہزار، خلق بولوخیں فضولیں مہرا جوڑیں تئی وتار، راستیگانی فریبوں تئی دروغوں بے کوٹے سچار۔ یہ سریں سد ٹوک یکیں ظاہروں کوٹا کرا، تھوروے رودے زہیے تامڑا لوٹے ترا، جرم بولنی شزائے داتا تئی دستا شرا۔ شاہروں منصف تھمنے مئی سوالے تئی دما، ترا بولگو رودے زہیے بھکری شیری برا، مال اولاکی فراری کھارت کے درگھی شما۔ بیڑ تو چیار پھلویگا پنج بزداریں رخا، نئے جتنے سات تھانن آس اول بلدا، نئے ہمت پھول کھتنے نہ کھشگی بیتیں دفا، ما کل میں یتاڑیں بلوچ امت پردہ دعا۔ تو ہر کسی اگا والا نہ بیت گئے اݨ پچرا، دھچری راگی شغانی شغلے زڑتے درا، ٹھوک تو تھانا جتوں تے خلق تا درا ہے سلا۔ تو بے گناہ لک بھلا مر جگ نہ کھمی کتا، میں کل کچاری شرائیں چونے حقانی نیا۔ ما ہمے ملکاں دنتاں جیڑ و جنگ سما، تو کوفگاں ڈکیں سردا میلا کندھاری نڑا، سرسری بزدار چرو میں لک موجود و پنا۔ کو واقفیں یاراں عزیز عزیز تے چمانی ہیا، میں راج گردیگا نئیلو تئی بٹ مچی گرا، منا کاشداں پیغام داتوں قوم دل دور صدا۔ گوشتوں زار وحشیان خنان و سوچ کے سیمان درا، راجاں شوہازان جناں شاعری جنگاں بگا، تئی زنبلی توڑا وگو گوست سال شش ماہ۔ سٹھ تے جاپان ریلا روش روشی بسوا، منا شیشنی ٹالا نداتے نیکتے ککی تما، دل منی ابار کاری واڑ چولیا درا۔ بولگا ہر راز زانا سمجھ دست نندفا، دعا کن سید چراغ شاہ دمی عارفیں پتا، منخ تو باز کھڑے تو توڑ بیتوں بے مزا۔ نائے منخ تو باز کھڑے تو توڑ بیتوں بے مزا، شاعری ڈاجی خدائی بشک تی خوشی رضا، لوٹ تو اشتو نیاڑ تو وت داتا مالکا۔ تھو منا شاعر نماشے شی خلق تا پچھوں بیا، میں گفت ٹوکاں بستگنا سوچگا مانو دنا، اتری خوشبو دما وزراں، اتری خوشبو ہوا وزراں نے سرا۔ و دمائیں نے سرا، جز تینے خوندے رندا حق آکو چھڑا، چو دلا چت تھیخیر سے گئے سیخ چینے سیں رڑا۔ شاعری زومان جوڑے بیتے برمیشی توا، ڈسمی ہندی گلک تگی کھفتگاں گٹھا کیا، من گٹ کھسا چین بستن ولڑوکاں خام خا، بیر واہ کال مردے بیار یاو کا خدا۔ تو گواز مالی وت مداتیں مور کا دراج اتفا، ڈا نئے کی منے ڈاک داری ہر کسو پڑدہ تلا۔ مترا من گوشتا ابلیس گوان جنا بشک ایلے نہ پیا، مڑا گوشتا تھوئے ابلیس مزیں کوٹ خانہ۔ من گوشتا مترا ابلیس گوان جنا بشک ایلے نہ پیا، مئے خدائی مئے رسول دژمن دین درا، تی ڈوبرا کلمہ مکان منا شان محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مخت کو تھر زبان بانگ وا بند بوں الا و ملخ جاڑے مثلنی لکھ ایٹو کا گوا، ما حیدری سیا نپٹم نہ لج بیش پیغمبرا۔ شیطان آن کوٹا نبوژنگ بیت الا اللہ، بیت الا اللہ صفا، ما ڈانی کمبی نیانے۔ یہ خدا رنجا موا، پاڑ مئی سکھیں بڑیا ٹوک تو اشتا جلا، دست گیرانی مدد تلاو قلم برکتا۔ مئی بدیت سیگ باجی شیر پیشا ونڈتا، آہاں کاملا دھک جتگو ایرے ڈھوری پر بنا، ہاگاہیں ڈکھ ڈاکڑیاں دا گواک محتریں تلا، من قادری خواجہ دعائیں دا قیامتیں پشت پنا۔ مئی جند شاہ تھیگاں بے حوالے شاہ پشتی گئے تلا، تی توپک پھسی ناگ من ادریہگاں کلی پدا۔ تھو کھڑو بئے سیبتیگا دھوڑ گردانی ولا، محمدی دین براتاں رب نقصان ندا، ترا کو تئی بچاں عزیزاں حیر تے شے ہر شیا۔ نیکیں خوشیاں رساتے دل مرادانی تہا، مما شاعر سید خانہ قوم بزدار یرا، ٹکرا ٹالا حسابا لڈن گڈرا لدو پھلا۔ دو جہان ءِ سفرانی کاروں اللہ ئی گلا، بڑزگاں بے موسمی گا مئیں نیو اولا سلا، راج حیر مانیں جوانیں وخت پردائیں چلا۔ باگلا جام درکی ءِ کرد برنوں کرا، شاعراں گونڈا واروں گٹوں چھڑواٹے لیا، راج یک ءُ دک بے گوں ظاہروں بیم بدا۔ ظاہروں بیم گنا دل بگائی ءَ مٹھاہنے اندراں سیاہ شپا، تو وت فتر پھنڈے نہ بندش کھس نہ داتی کوپرا، گندگئے ہر مسئلہ ءِ سوچتاں پلویں نفا۔ دو تھمنانی ملاماں زیروں بے سمجھیں خطا، شاعری درپاں مدئیت ترسی مختا کئے کیا، مومناں فرض خدا ہیل رب آسرا۔ توڑے تو تعمیل پاک ءِ ما کتوں بازیں گناہ، پاک تو رحمان رحیم ءِ مئیں دفع معافی بلا۔ بشک سوہݨا رسول ءِ مئے حضور ءِ امتا، تھیوگے کلمہ پڑوخاں دئے مکان ءَ جنتا۔ آمین۔